بمنطور جن بتحرق وجن تاريخها خاتن مع كنا زينات جزين نجرا نيوتوبيا زيادة كبرها هيوهم يرم يدنوهم يرم كاي بحاليون حرق زيد ساقوا خمس جيجنا نعها نجاش تغيد جلس مش مور كاسوم كبرزوهم جزين يرمو تشوفنا كمين يرو نيوتوبيا وكيركم كتقولون كمير تانسي بيتن مع كنا زينة زوها وكنا نجرا خبري حجي أفتك زي تزنورون بعل دمسي داون طوشوا حالة غازيتنيات زربا نعاي كابتم ناشنال تيم دمروصني سبات اسي حجين تاي زبل ازقوتر 13 حدش ወንዝ የሚያሻገር ምት አለው ለካ حجي ነው እንታይ ይባል ወሕጅ ያሳገር قላዕ አለው ክረደ አለው ወይ ንሽተዩ ሀገራዊት ጋንታ ኢትዮጵያ خطريه አለው ገለምታት ይሉ ሕጂ አናውንስ ትገብር ነበር ማለት ሕጂ እቲ ሚዲያሲ حيل نيرو وقت جزيتي دحر زوالكوها دمسي دامتو بتاع حيال غازيتنيا دنبره نتنا إثيوبيا دنبره سبورت خاني كابتم توب دم عبلو حادي نيرو حجينا انا خان نزوم كاب ارترا تمريتنا انا خيت انا سنتاي اماني لامبساوي دبلن نيرو افتر دي دحر كسمعو خلو اماني لامبساوي يا ذات يا شامانو غلملتات قبل كله بمحارنيا حجي يجي أماني لامبسا دبل حجي أتمي قلنا نعي مالتي نناقاش كأنات الله رسعي أمبر مصر إسي تتحازتها نقاش حيالي تيستا هو حجي زوم ناتنا هقراويت قانتا قبر مدن كم نقاش نيرو حيال توم قالوا أدحانيا حجي انتهي زبال نيرو ودي رسعي أنا نقاش أمبر دارجا لك كم زناتي كستاي علاتو متوع نيراتو أجنتا يخبل لك هذا اللي مسيلوكا دحر عقم لك كاخوينو دحر ترقو خينكا ناي بحق يم دنوخا تنات كات اماوني هو بخا لازس ابتي نحنا تمريتنا لون صاتولن نبرناخون ولا بدحري سقاب حجي تي شمنا اب اثيوبيا زولوس بطعمي جنون كبرت دلوني أنا بعد موسيقى مسجارنا ناتكا بزح تذكرتها اللوني نقول له أبزي تودوني ها زي ما زجل كاي شطاتهم كله تقول شيء تغني عجن أقول لك قطعة عنتو يمكن كابل كاب نايدار باوي سروين نبلو بهمو حنتي نشطوز بقعت نهجرت جانتا دحرنات نهجرت جانتا إرتا أبزو كلكالون مسجبت أويت جانتا هذه تلاقي نيرا إسماعيل كان إثيوبيا وساني تانيرا أجي تودد رابي زكايت نيرو أبسمرا أنا أديس أبان حجي أبزي زامبيا مالاوي أوغندا رابع إتن من يعني را جنت زيرة سعيا أب أديس أبا إثيوبيا تنزانيا زنزبار كينيا نيرنا مالتي زيمبابوي خان نيرا بز مالتي توم دحيولو سابزنا أسمرا من نيرو كمان حجي غابو من يمز حالف زيمبابوي أوغندا سيم فاينال مس إثيوبيا أجي سيم فاينال نصعد حالات يمنيرا أجي أما ترشا درجة 8 دقيقة قال خبابي دخون ناي نيستر وتياس ناي دور ورا أبور تأتيها مالتي مليون مقاش أو كابتن تستأتي وتوبيان فاينال حليفة زين حجي خافتن أبي هو تيزدنق أن كلاي زي أب قبضة تجبرنا مس إسماعيلية مالتي إسماعيلية خاني هذا بزيرو نامور حنا نيرم هذا بحدا خن قبرهم كلنا تدرس تخلي تأتيو أفتح على إتخاني كلتا بحدا تجبرنا لهم كاني دير ساعة قول زوجته كلها أنا إسماعيلية خاني أفتاريخ ماي إرتران ولا أفتاريخ نعطي كمان كابتن تذكرن أدمع تقولات زولان مالتي سالسيتي مس موزامبيك نا تسواتنا تيستا كاب كلهم بليت زوجته كلهم كاني زين سلسته أب إنترناشنال صوتا زجبر كون كابتن زنق أن جول ده تخوان مالتي. جي أسمعتن نتكسندي جزء كان تاريخ كا أنت حدش ولد صغر كا مين كواليا تراي كيكون ولا تشوفولي نقولنا الناس تن واليا دحن كنت كفهمو كمية باقاقسا نيمن يعني يرا كمية يعني يرا تن معرفات تن كانت كان واليا حجي شم إثيوبيا دولو حدا إنسساب قال ديركب أب حدا بريخ جوبو دولو شمي إن حدا إنسساي هجي تاجن
የሰሜን እዝ እያ ትበሃል ነይራ ዋልያ ማለት ሰሜን እዝ ኻነ ዝብዝነረ ሰራዊት ማለት እዩ ሕጂ ነቲ ኣብ ሰሜን እዝ ኣብ ኤርትራ ዝነበረ ሰራዊት ናይ ደርግ ወኪላ ትፃወት ነበረት ኣብ ፈርስት ዲቪዥን እያ ሕጂ እሳ እንታይ ትበሃል ዋልያ ትበሃል ሕጂ ከምዚ ናይ ሰራዊት ጋንታ እያ እዋ ፖሊስ ናይ ፖሊስ ጋንታ እያ ነይራ ማለት እዩ ኤልፓያ ቺፖሊኒ ኸዓኒ ኣስመራ ቢራ ኣዱሊስ በዓል እዋ ባራቶሎ ገለ ከዓ ሓንሳብ ሰከንድ ዲቪዥን ኸዳ ይምለሳ እንዳኽርቢት እውን ከምኡ ሶፕራል ዳሓየላ ጋንታ ዳሻር ካምፓኒ ከዓ ነይራ እተን ደይ ወርዳ ዝነበራ ቆምቲ ኮይነን ኣብ ፈርስት ዲቪዥን ዝውዳእ ነበራ ግን ኤልፓ ቺፖሊኒ ዋልያ እዛ ናይ ሰራዊት ናይ ደርግ ዝነበሩ ወኪላት ፀዋት ነበረት ማለት እዩ ኣስመራ ቢራ ኣዱሊስ ፖሊስ እዚአን ነይረን ማለት እዩ ኣብታ ዋልያ ኤርትራውያን ኣትዋ ነይሮም እዮም ይምረፁ እዮም ኣቱ ነይሮም ብዙሓት ኤርትራውያን ፅቡቅ ሲነማ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና ደደበ ፍልጠት ሓጎስ ደስታ ሰሓብ ስኒት ሩፍታ መኽሰብ እናሃበ ሲነማ ሰመረ ሙሴናትካ እውን ተዘክሮ ግድን ክህልወካ እዩ ንሱ ብምትእሳር ክሓልፍ ኣለዎ ክስንድ ኣለዎ ትብሎ እንተልዩ ኣኮ ዳርጋ መማቕርቲና መፂና ኣብ ታሪክ ማለት ታሪክ ዘ ዓብ ገዚፍ ታሪክ እንዲዩ ኣብ ኤርትራ ተሰኒዱ ሞርግ ንኽፍለጥ ዘለዎን ክስነድ ከኣሰ ዘለዎን ግን ክዝረብ ኣሎ ኤርትራ ሲ እንታይ ብለዋ ዘይተገብረ እምበር ዘይተነግረ እምበር ዘይተገብረ ነገር የለን ኣብ ኤርትራ ናይ ባሕቂ ብኩሉ መልክዕ ማለት እዩ ስለዚ ከምቲ ቅያ ኣብ ናጽነት ኣብ ልምዓት ከም ንዕወት ድባል ልክዕሆም ይሃት ስፖርት ጎኒ ጎኒ ኩሉ ኣብዚ ነረባ ሓይል ድፅዋት የለን ንጥቕሚሉ ድመጽ የለን ተወፋይነት እዩ ንሁሉ ነገራት ሳይድ ገብረካ ማለት እዩ ጋይድ ገብረካ ስለዚ እዚ ኩሉ ሕጂ ግለጸና ንሕና ከም መማቕርቲ ኮይና ደንፈልጦውን ፈሊጥና ኣለና ንፈልጦ ነገራት ካብ ምሶም ኮይና ንሽተይ መብርህ ገሊጽና ኣለና ማለት እዩ ዝያዳ ሃባና ላዕል ታለንትድ ድኾኑ ኣዝዮም ዓበይቲ ሰባት እውን ኣለዉ ዶ ብኻል ኣጋጣሚታት እውን ድግለጸሉ መንገዲ ኩሉ እዩ ከምዚ ሕጂ ንሕና ታሪክ ንእሽተይ እንትንክፍ ዘለና ስበዓል ባሊላን ስበዓል ዓቴ ኮይና ናህና ከዓ ፅባሕ ንጎ እቶም ሕጂ ድፀዋት ዘለዉ ከዓ ንእሽተይ በቲ ድረኣዩና ንኽግለጽ እንዳተወራረሰ ንኽኸይድ ኢና ዝያዳ ነዚ መብርህ ንህብ ዘለና እሞኒ ኣይሆፕ ፅቡቕ ኢንተርቪው ወይ ከዓ ፅቡቕ ዝኾነ ናይ ዕላል መልክዕ ኣርኢና ክንኮን ተስፋ ገብር ብል በዚ ኣጋጣሚ ፍሉይ ነገር ዝዝክሮ ከምዚ ባሊላ ዝገለጾ ብፍላይ ካብቲ 86 ዓመተ ምህረት ማለት እዩ ንድሕሪት ዝነበረ ሓያል ውድድር ነይሩ ኣብ ኤርትራ እቲ ሕጂ ዘሎ ወለዶ ዘይፈልጦ ንሕና ከዓ ንፈልጦ ማለት እዩ ነቲ ዝመፅእ ወለዶ ነሰጋግረሉ እቲ ኣብ ግዜ መግዛእቲ ክልተ ዓይነት ፀቕጢ ዝፃወቱ ዝነበሩ እዞም ገዳይም ተፃወትና ባሊላን ዓቴን ተዓዘብቲ ኮይና ከም ንኣሽቱ ትዋልያ ዝበሃል ኣብ ልዕሊ ሙሉእ ሃገር እዩ ፀቕጢ ገይሩ ተዘክሮ ዘይርስዖ ብፍላይ ሰባት ብዙሓት ሰባት ኣብቲ ሜዳ ዝፀደፍሉ ብፀቕጢ ናይቲ መግዛእቲ እንደገና ድማ ተሳዒሮም ስለ ዝኾኑ ሓይሎም ጥቀሙሉ ነይሮም ኣብ ልዕሊ ህዝቢ ልክዕ ኣብቲ በረኻታት ናይ ሜዳ ኤርትራ ሽንፈት ወይ ድማ ስዕረት የጋጥሞም ስለ ዝነበረ እቲ ኣነ ቀራና ስንጉ ዓማማት ዝበሃል ኣብቲ ህዝቢዮም ዘውርድዎ ነይሮም ሕጂ ሕና ከም ተዓዘብቲ ከም ንኣሹ ኣነ ዘይርስዖ ፍሉይ ተዘክሮ ኣብቲ ዝነበረ ዕግርግር ህፃን ኮይነስ ተረጊፀ ካብቶም ዝተረግፁ ሓደ ሕጂ ሰብ ሃድም ስለ ዝነበረ ዳርጋ ሰብ ምስ ፀረረ ከም ኢና ከድና ማለት እዩ እቶም መንእሰያት ናይቲ ግዜቲ ዝክሮም ገዛውትና ብዙሓት ሜዳ ዝወፅሉ ግዜ ይሽዑ ካብ 88 ጀሚሮም 89 9 ተመሊሶም ሽዑ ምስ ተጣየሱ ካብ ሰራዊት ከዓ 964 ከዓ በዓል ሃይለ ባቡር ዝበሃሉ ተፃወቲ ሓያላት በዓል ዮናስ ፋፋ ዝሰልጣን ዘሎ ሕጂ ብዙሓት የሴፍ አይን በዓሉ እዚ የሴፍ ተሰውኡ ዝበልና ካውድ ገዛውትና ካብ ሜዳ መፅኦም እዮም እንደገና ፊት ኮይኖም ሲ ናጽነት አምጽዮም እንደገና ድማ ተጻወቱ ኮይኖም ሲ ነው ሀገራዊት ጋንታ በቂዖም ሲ ምስ በዓል ዓቴ አርኪቦም ኣብ ሀገራዊት ጋንታ በዓል ፋፋ
ተጻዊቶም ሕጂ እዚ ፍሉይ ተዘክሮ ናይ ተረጊጽና በኦምሲ ነገና ንሜዳ ኸይዶምስ ናጽነት ኣምጽዮምሲ ተመሊሶም ነስፖርት ተመሊሶም ገሊኦም መንጎት ሰውዮምና ገሊኦም ከዓ ሃገራዊት ጋንታ ተጻዊቶም ክልተ ነገር ገይሮም ማለት እዩ እዚ ፍሉይ ተዘክሮ ናይ ማለት ሕጂ ስፖርት ኣይቋረጽን ወላ ወታደር ኩን ወላ ሰራዊት ኩን ተመሊሶምሲ ዳግማይ ታሪኽ ሰሪሖም ክልተ ነገር በዚ ናጽነት ኣምጽዮም እዛ መይሶም ከዓ ሃገራዊት ጋንታ ወኪሎም ከዓ ዓበይቲ ግጥማት ኣብ ኣፍሪካ ተጻዊቶም ማለት እዩ ሕጂ ክልቲኡ ዛሚደ ክሪኦ ከለኹ ኣነ ነዚ ዝመጽእ ወለዶ ከም ዝበልካዮ ብኸመይ ዓይነት ጭንቂ ሓሊፎም እዞም ዓበይቲ ኣሕዋትና ከምቲ ዝረኣኻዮ ተመክሮ ማለት እዩ ኣነ ሕጂ ብቲ ግዜ ተዓዛባይ ነገና ድማ ትዕግርግር ክፍጠር ከሎስ ካብቶም ተጎኒፀ ወዲቐ ዓቕሚ የለን ቆልዑ ኢና ረጊፆምና ሓሊፎም ቶም ዓበይቲ ማለት ጦር ሰራዊት እዮም ነይሮም ሽዑ ናይ ደርጊ ወታደር ማለት እዩ ንሕስያ ኣይነበረን ኣብቲ ግዜ እቲ ዋላ ንኣሽቱ ንኹን እምበር ቆልዓ ይብሉ ዓብዪ ይብሉ ልክዕ ከምቲ ኣብ በረኻታት ሓራ ዝነበረ መሬት ዝገብርዎ ዝነበሩ ዓብ ታሪክ ኣሎ ናይ ዑርደት ኣሎ ናይ ሽዕብ ኣሎ ገለመታት ኣብዚ እውን ከተማ ስለ ዝኾነ ስለ ዝሕንኾም እዮም ዘይገበርዎ እምበር ተረጊፂ እቲ ህዝቢ ዋላ ብዝስ ቆልዑት ኮለና እዚ ፍሉይ ተዘክሮ ንዓይ ማለት እዩ እዛ ናይ ምርጋዝ ዘምጻኻያስ ኣብ ኩሉ ኣብቲ ወላ ባስኬት ክጻወቱ ከለዉ ኣብ ቅድም ብሽከታ ነይሮ ያን ጋንታት ናይ ኢትዮጵያ ተቃዳምቲ ኣብዚ ናይ ሓደ ግዜ ናይ ብሽከታ ምስ ናይ ተቃዳማ ናይ ቀደም ቢንያም ምስግና ዝበሃል 80 ገለ ትዝክሮ ትኾንኩም ዕለና ነይሩ ናይ 10 ሓለቃ በማሕረኛ እንታይ ዝበሃል 10 ለቃ ዝበሃል ከምኡ ተቃዳማይ ነይሩ ምሳና ዝዋደር ኢሉ ኣብቲ መስርዕ ሕጂ ናይ ተቃዳምቲ በዘለዎም ባና ገለ ዝሕዝሉ እሱ ሽጉጥ ሒዙ ዝመጽእ ነይሩ ኮልት ነይራቶ ኢሎም ዝኾነ ሰብ ተሓሊፍና ከቃጭሎኩም እየ ዝብለና ነይሩ ክንብገስ ኮልና መፋርሒ እጂ ንፉዕ ስለ ዘይነበረ ባዕሉ ይተርፍ ነይሩ ከምኡ ዓይነት ፀቐጥ ነይሩ ኢሉ ኣብ ብሽከታ ዘዕለኒ ኣብ ባስኬት ኣብ ፖቾፊላ ክሳብ ዝረግፆም ነይሮም ክሳዕሩ ከለዉ ኩሉ ሰብ ካሃድም ክል ተራጊፆም ዝወፁ ንኣሹ ነይሮም ኣብቲ ዕድሚኦም ከምኡ ዓይነት ፀቐጥታት ከም ነበረ ይዕሉ ኸያም ናይ ቀደም ሽግሮም መሲሉካ ድሕር ውፅኢት ደየምፁ ኮይኖም ድሕር ውፅኢት ደየምፁ ኮይኖም ንሰሜን እዮም ዝሰዱ ሰሜን ሕጂ እንታይ ማለት እዩ ውግእ ኣብቲ ግንባር እዮም ክሰድዎም ሕጂ ናብኣ ከይኮዱ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም እዎ ክስዕሩ እንተ ኮይኖም ከ ንዓኻ ከፈራርሑካ ኣለዎም ምክንያቱ ይፈልጡ እዮም ንሓደ ኣብዚ ደሎ ክገጥምዎ ከም ደይክእሉሲ ይፈልጡ እዮም ሕጂ ሓንቲ እንታይ እያ በታ ደላቶም ናይ ወተሃደር ሽመት ከፈራርሑካ ፍትኑ ማለት እዩ ከምዚ ሕጂ ዝበለካ ብንያም ኣስመላሽ ብንያም ኣስመላሽ ምስግና እዋ ድሕሪት ክንዲ ባናና ሽጉጥ ኣምፂኡ ዘፈራርሖም ነይሩ ኮይኑሲ ካብኡ ላዕሊ ክስታይ የለን ማለት እዩ ካልእ እታ ናቶም ፀገም ዝነበረት ንሰሜን ከይኮዱ ናይ ግድን ገለ ውፅኢት ከምፅሎ ሕጂ እዚኣ ስለ ዝኾነት እታ ነገር እንታይ እዮም ዝገብርዎ ኣብ ሓይሊ እዮም ዝቕይርዋ እዚኣ ከዓ ንኤርትራዊ ካይቱ ሓጠሎን ሕጂ እዚኣ ነይራታ ዓባይ ፕሮብሌም ናቶም ማለት እዩ ስፖርት ኣብ ዓድና ከም ዝግለጽ ዘሎ ብኩላህና በቃ ብዙሕ ነገራት ኣሎ መፅኦም ክገልጾ ድኽእሉ ልዕልና ማለት እዩ ንሕና ከምዚ ካብ ባሕሪ ብጭልፋ ድባሂልና እንተንክፈደልና ማለት እዩ ኩሉ ግዜ እዚ ክሳብ 2000 ዓመተ ምህረት ዝነበረ ዘይድገም ስፖርት እዩ ረዮ ቲፎዞሲ ማዕረ ከመይ ካብ ፃት ናብ ፃት መሊኡ ቅድሚኻ ኣው ፀኒሑ ሆ ክብል ፀንሕ ክፈኻኽር ንሕድሕዱ ማለት እዩ ዋላ ኣብ ውድድር መፅኻ ሕጂ ንበዓል ኤልፓስ በዓል ዓቲ ካባና ወፂኡ ካብ ችፖይልንስ ንዓቲ ክፅዋት በቂዖም ምፅኡ ምሽኩር ኣዋርሕ ካባና ወፂኡ ግድን ምልዋጥ ክለባትካ ኢምፖርታንት የገድሰካ ንረብሓኻ ትብል ትገብሮ ማለት እዩ ዘሕጂ ደሎ ትራንስፈር ማለት እዩ ሕጂ ኣብ ሽዑ ክግበር ከሎ በዓል ዓቲ ዋላ ውሕድ ገንዘብ ይኹን እምበረ ቫሊኻ ነይርዎ እዩ ብር ንዝክሮ ከልና ማለት እዩ ብሰዓቲ ሕና ከምዚ ተዋሃበና ኢልናሲ ዳርጋ ከምዚ ክንጫቃጫቅ ጀሚርና ነርና ኣብቲ ጋንታ ማለት እዩ ሕጂ ተማሉ ዝበሃሉ ዋላ ሰብ ፀጋ ዝነበሩ ቲፎዞ ኤልፓ ነይሮም ንሕናኻ ኣሎ ንዖም 10,000 ክትዋሃቡ ከለኹም ንሶምካ ዋላ 2,000 ክብልኻ ከለኻ ዓብእ ዕጋበት እዩ እቲ ምትህላኽ ተወዳዳርነት ዝነበረ ማለት እዩ ኣብ ጋዜጣ ድወፅእ ዝነበረ ጋዜጣ ንባዕሉ ተራ ኣለዎ ዓምዲ ስፖርት እዩ ሰብ ቀልጢፉ ክግንፅል ንጎሲ እቲ ስቴድዮም ድወዓለ ዓምዲ ስፖርት ክግንፅል እዩ ድጎይ ነይሩ ድሃርፍ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ንዑ ንክምለስ ተኮይኑ ስቲል ክንደግም ተኮይና ዘረባ እሱታት ክመፅእ ክበራበር ኣብ ውልቀ ሰባት ሰብ ፀጋ ኬትካ ክሳብ ምንቅስቃሳት ዘድልዮ ነገር ጎስጓሳት ዘድልዮ ነገር ክመፅእ ኣለዎ ጎኒ ጎኒ እተን ካምፓኒታት ወይ ጎኒ ጎኒ እተን ክለባት ማለት እዩ ዝያዳ ከዓ ኣብ ናትኩም በዓል ግርማይ ማለት ፖሊስ ኣነ ዝኩርየ ክስንድ መዓት እዩ
سندات بونت دخال نجار ولا صباح نقول تترجم ولا هو تصنع كويس دين تصف مصحفي حجيستات بزيادة تابع بعد لو نجار سلوانا موركا نتاتكم دفيت يدليو بس قاطع مخام مالتي حجيس هو ذكره كله هو صاب كل تشح نبرة كابتيس عن حد الناس صاب كل تشح لعنا لك حاسي أريدنا كم زعان تويد بلنا علو كلها هاجر تهالو كتب الكل هاسي سبورتي الرأي كاني والكأورة بحي الرأي كاني بزح نجاراتي تهاجر نحرمت يطرح هاس عن هاجر وكيل كتصبح نجوها كتهدم معتقل الشتات كتصلوها حسينا لنا عنا ستيل كتاب ساعة زيتن كفلنا سجله نوعيتاسي قال مساجر قال جرناها نحنا قال بايتان خفت لها كانت أعطي حلنا بس قاطع مخلك على له بالله أبتي نبر كيا جزية ولا قميها خونه خلود تنقم تتواتي زيادة خبرت يا زيد نق يوم زلها نعها من يمنيرهم أنا أبتي جزية حماسين أكل جزية خطأت خلو ترجع نشيني بزع جن زنق وتتصات هاي نبرين عايجن أبعلها كل جزء إلن ولا عبد الله العرب تجزي أنا تتصات كلها عني برهن ملاد زلون هيدا هلا تتصات هاي حيان أنا ناتو خسائل لنا أنا أجي كم ناتي تصات هاي وسوقن كواي بلت كلتا أجرو تصات نيرو برهن ملاد حلزي ثم تأرش أخذ نقاط خلقها يفرم ولدها عني حيلة تصات هاي زنبرين هي أدوليس ناي إثيوبيا تطعيتي تمريتيو سخا حيال تطعيتها ليرو أما تشارشا جن تناتين أما تشارشا زنقا جن من قسم يوارسو برخة ميكيل تقند زبولا جن نبرختي ميتي نبرخة راح سايكو يوم تطعيتو كلهم تطعيتيهم نفعتيهم ناي أدوليس نيرهم ناي كيف علي يبنقومي جن أدوليس كله خاني قول فاي دباس كاني تزبلت تطعيتي قول فاي كانيرو زعات يوم جن كم زرسعهم كله اليوم جن كم برخت جينا جن زاد نقص تسعتين إلا تيونا بتنات كاجزي ولا بحفشة أبتي ناي كوعس أجري جوعزها تنقم تتقاط كله قدن يوم من يرام كذكر لهم تلوم سباتهم جنتاي مسيلوكا كندن كلنا تتعاتي ببتناتهم بوزيشن يحتدنا جي كاب ديفنس تدنقو سبالو كاب ميدفيلد كومون كاب اتاك وينك تلا جي أنا حدا سبالو سقاف حج زي تطوع مس ذكركم كن حق خاكواي سكواي حيالنا يرجل دولا سامسون برهشم نيا أدوليس نبرة ده حرش بوليني ده أتوه ميديانو أب كل بوتا دتسات سقاف حج شو تطوع يفلتني بدون خونة تطوعتي إتدحية لتطوعتي أب شبوليني ده نبرة بفلاي كاني أب عدي سوا كنا خنطوعت كلنا 9 دقيقة كي دقيقة خمسة بملو تنفاسن حيلن ودق دنبرة تطوعتي أب دخونا بوتا خاخ تطوعتو تخيل سامسون بري نعو كابتوم ناتي فيبريت تبهالو زودنوغو مالتيو كالاي جزاچو كم زحجي ليونو ميسي نبلو دلنا لقع كوبي ناتي حيال تطوعتي ناي صقاماي كنف اتكعي نيرو تدحاي له ناي تكنيك تطوعتي اب تشبولين نبره خاني سمالت اب ناشنال تيم دحر مصيخا بقداماي درجه زودنقو نفريم ملس ودلጫ مغنياتو افريم تدحاي له تطوعتي اب ايرترا كله زماله بمولو هيدين chest تكنيك كلتي يغرو باس كيف كله جول كوتو كله كله ملو حجي يوحنس ميكيل نبل حاون برخات مالتي حيال كل السو كمان هيدين قال انت انت ملو تطعتاي زبلو جن انا افريم ملس بطعم كل نجار يوحنس ميكيل كاني اتدفت انا اتقعي كنت حزو زيت خل ناي سكنتات عدل ديه بكا مالتي منقسط سمايات وارسو حجبي هوتيلا نعو خاب تعميد نعو مالتي كابور تيراتات كاني برهان رأيها بريتا هو بفلا يابز مجرشا مسمع الكاميرون كنت صعاد كلنا متيون نبر بيرفورمانس توب بزقات عمو كمان اب كاميرون زقبرنا يوم حدا بزيرو يمسعرمنا ابزقانا حدا بحدينا وطينا
بريتا مان اوف ذا ماتش تبعلو اتوم ناي استون فيلا تبعلو وكيل ماتيوم نبريتا كوستو مالتي افت غزيته ግን تعدل تقاريصو بحاده حاده تكنيكاو مخنيات مالتي ስለዚህ نبريتا خاني خافتم زدنقوم حيالات بورتيراتات مالتي هو اسخا اب عين نسري 94 كاساب إيستين سنترال أب كينيا كا إنك أشوف أخو تاعتاي دوسدلا دانيال البيتروج أرخاني بلوص دانيا سولس إس إرتراو سيدنا 94 بالك أجي اليوم تم بقدامي درجة دريهم حيالته تتصوات خون غلو كم زد ولا كا برخ زمكيل كان حيال تتصواتي نيرو هو بخنفي كابتم أبز دحري ناسنا دفريو خاني كم بعد أبي لا فرقي موسى برهاني زيوم كاتم دحير تتصواتي تنورو كابزود نقوم مالتي لذي كالوت كاني درسنا يوم تلوخا كالك زي خنزكو بعد موسيقى ذكرو هون خاناتهم ترنيا ها موسى نتكون كمو لو خام تدقوم ذكرهم تطاتي علمن هونو كل على اللوحة كل جزء انتاي جن نمن قريفكا نمن ذكر ايونا هنا نجر مري حارق ذكر دخل تطاطي وتصيت نايغانتا حباراو تطاويتكا تطوعي جن كم زد بلنا خاب امتكا صدر لاتا انا بطعمي بقى ودو تطاوتاي لهم زغلصلكا صنها نيفريم ملس نشوعات عامت مسو تطاويته اب غونو خينا خاب تريننج جميركا بطبعي مسغون بحقه ببقعت بقوع ودو تطاوتاي اباسكبا كخولديو دهب كبا ولا خيد كله دغبرو اتراكتيف نغرغ بطعم بقى حيال تطاوتاي افريم ملس مالتي بعيني كاب كدريم نبركا كم بعل يوحنا زميكيل كا مالت همنا قبل ما يتمنى بحنصات نبرنا يوحنس نعي ناي عامتن قال لي تغانتا ايركو كلن من سمع ورسو مس عارف بدحري دحر عامتن قال لي انا تغانتا مصي اسيل شو مها سابزان ساعه زي اطوعله مالتي فاست كتعزو زي تغل تطواطاي مولو خاصو بسبيد دي بتكنيك دي بهيدين دي ديسيبلين نور تطواطايكا بتاعنا بيزمكيل مالت كبرخت حاود ورس مالتي توم زدنقوم مالتي كومو ببناتهم تكنيك ببناتهم بوزيشن كا بعد دانيال تشينا نبعلو ابتا غانتا مساي تصوته مالتيو اغريسيف كم بعد ناتنا الكاني جكا اوتو ترايني ميدامبر تراغيصكا ودي هاوصات بلوها ان هم ديفنس ميدفيلدر ابد تخايقا تراغيصو ديدكم 9 دقيقه تصاويتو تراي كالي كونه دنوح ناشونال تيم ولا بنا ايرترا ابد كونه دمرصكا ناتخا يدنقو مالتي كومو ابتا خلاخلتا هم بعد صالح علي بدنا حجبنا التحر عين زارب لهم مالتي نوح زي مستغانتا ستتصاوتكو ميدفيلد وركن خونم اغري قلت تكنيك دوري خا نبعلو كيروس بعلا نفعتني راح اقدر كيروس نفوع هو كيروس بينه نفوع ميدفيلدر كنت صبي نفسه كعسو مالت قد درجه عبد الله كابوتا خبك دخل دي نبره تصاوتا يو نقول له انتي نقول له نصوع نخلنا بب بوزيشن بب بوتا جن نقول تصوع هاي توصحني خا توم كالوتون تالنتد بلوصات كم مجمرا دبلكا ابي ارترا مبقول سلوانس كل ورق اغر لوا جن عنتو يقلي صيم نتبع سندل حضر نحنا كو اسمع ناتو ستايلنا حزنا مصينان تصاويتنا مالتي موني كومات نقولوا هم دولكا يقليسكا دودو تخل نغير سزونه جن علو توم كنصوم افريم جن من سماي ورسو افريم ملس مسو اب غون خوينه شوعات عامت تصاويته عدلኛ ጥራይ ነፍሰይ ካስባ ቦነት ናይ ባሐቀ መንግስት ሰማይ ወርሶ ለቤት ሰውን ጽናትها ማለት እዩ ኮሙ በበግዚኡ ካነ ካልኦትካ ናዘከርና ህንጽውዓ በዓል ሙሉ ተስፋይ ትሪባ ናትካ ፍሊ ብዝበለ ክትገልጸልና እንዲኻ ተዘክሮ ናትካ ኣብቶም ተድንቆም ኣብቲ ናይ ወራራቱን ተኻፊልካ ኢኻ አንቶ ይኳትን ከፋቢልካ ትኮን ትኽእል ኢኻ مسو بمتسار اب سبورت نيركانا او نهاجرا وحيسكا تميسكا اب سبورت تميسكا كميرن بحصر زبلات تقلنا زين تمكرو كم كل ارتراوي
ኩሉ ሰብ ብሓንሳብ ወፊሩ ማለት እዩ ዝተረፈ ሰብሲ ነበረን ተዘጋጠመና ኣዋጅ ናይ ኩናት ንኩሉ ኤርትራዊ ዋላ ተጣይሱ ዝነበረ እዩ ኣብ ስራሕ ዓለም ተዋፊሩ ናብሮ ዝገብር ዝነበረ እዩ ናብቲ ክተት ኣትዩ ማለት እዩ ኣነ ሙሴን ኣብኡ ነርና ኢና ዳሓሪና መፂና ማለት እዩ ሕጂ ኩሉ ሰብ ምስ ከደ ውሑድ ሰብ ዳርጋ ተሪፉ ነይሩ ግን ስፖርታዊ ይካየድ ነይሩ ዝነበረ ወራራት ኩሉ ሰብ ሩዲ ይፈልጦ ነይሩ ፅዕፅዕ ኩናት ነይሩ ማለት ካብ ብሱል ጥራይ እምበር ትምካሓሉ ነገር የለን ቅድሜና ዓብ ታሪክ ተሰሪሑ እዩ እቲ ገድልስ ብዙሕ ኣይተዘርበን እስካብ ሕጂ ውሕዳት ዓመታት የናትና ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ወራር ማለት እዩ እዚአን ግን ምስ ዝሓለፈ ናይታይሲ ኣይዳረግን ይኽብል ኢለ ኣነ ማለት ዝፅበዮ ዝነበርኩ ተፃዋታይ ማለት እዩ ተመሊሱ ልክዕ ከምዚ ናይ በዓል ዓቴ ስታይል ወላ ፊዚካሉ ገለ የናሽዋይ ዝዝክሮ ብፍላይ ኣብቲ ኣነ ዝተፃወት ኩሉ ግዜ ፊዚካል ኣይወዳደረኒ ነይረ ዋላ ንክከላኸሎስ ዓቕሚ ይስእን ነይረ ግን ኩዕሶ ጥራይካ ተበላሽወሉ እምበር ገፊፍካ እዩ ዝኸይድ ናቱ ዝነበረ ሓይሊ ጉልበት ዋላ ክእለት ከማን ልክዕ ከም በዓል ወደ ልጫ እዩ እቲ ኣት ቼስት ኩዕሶ ቆፃፀር ከሎ ልክዕ ናይ ኤፍሬም ወደ ልጫ ስታይል ነይርዎ የናሽዋይ ማለት እዩ ግን እድል ኣይተረኽበን ጋጣም መስዋዕት ጋጢሞ ኣወራራት ብጅግንነት ተሰውዩ ማለት እዩ ዘድንቆም ተፃወቲ ኩሎም ክገልጽዎም ፀኒሖም እዮም ሳቶም እዮም ዝዳጋጎም ኮይኖም በረኸት ዘሚካኤል ዮሃንስ ዘሚካኤል ብፍላይ ድማ ንዓና መታዓቢትና ስለዝኾኑ ዓበይቲ ኣሕዋትና ንሶም እዮም ብፍሉይ ንቆም ተፃወቲ ኣነ ጋንታ ችፖይል ስለዝኾኑ ዓቴን ነጋሽን እዮም ብፍላይ ምስ ሃገራዊ ጋንታ ኢትዮጵያ ዝኸድዎ ዝነበሩ ብፃዕዳ ቴሌቪዥን ንሪኦም ስለዝነበርና ተመሊሶም ንኽትሪኦም ሲ ተደፋፊና ኢና ንሪኦም ነርና ማለት እዩ ኣርኪብና ከዓ ሓፂር ስረ ገይሮም ከም ሰቦም ንዓና ተሞክሮም ገለ ብጣዕሚ ብፍላይ ናይ ዓቴ ኩሉ ነገር ሆሳዕና ዝበሃል ኣሎ ድገዛውትና ፍሉይ ስፖርተኛ ኣናሊስት ክትብሎ ትኽእል መጠንቀቕታ ይህበና ነይሩ ማለት እዩ ብፍላይ ናቱ ንዓይ ንገለ ዓቴን ድሕር ዳኣ ሹት ሃሪምዋ ናይ ግድን ቦርቴረ ክተፍኣ እዩ ቀልባ ሳይክእልኒ ትሪ ናይ ተቑሕሶ ማለት እዩ እንደገና ከዓ ማንኤል ድበሃል ኣላ ማንኤል ድሙ ክእትዋ እዩ ዝብል ልክዕ እታ ዝነገረና ትንታነ ቅድሚ ፀወታ ከምኣ ተደጊማ ማለት እዩ ዓቴ ሹት ቀሊዕዋ ዘወንጌል ተፊእዋ ማንኤል ድሙ ከኣትይዋ ሕጂ ኣብ ኤልፓ ምስከደ ማለት እዩ ሱብሬድስ ምስከደ ንሕና ካብ ችፖይል ንኸለና እዚ ዓይነት ታሽሙን ሕጂ ንዕኦም ናተይ ክገልፆም ዝኽእል ዓቴን ነጋሽን ፍሉይ ዋላ ክመኽሩኻ ከለዉ ምስ ዓቴ እኳ ተራኸብና ንበር ነጋሽ ኣሰልጣኒ ኮይኑ ዝዛረበካ ዘረባታት ልክዕ ኣብቲ ሜዳ ኣብ ትግባረ ትገብሮ ማለት ሕጂ በላሕትን ጎራሓት እናተይ ስታይል እዮም ሳቶም ንዕኦም የድንቖም ማለት እዩ ኣብታ ጋንታ ብፍቕሪ ስለ ዝነበርኩ እምበር ነይሮም ብዙሓት ፀዋቲ ይድነቃቸው ካብቶም ዝድነቑ እዩ ኣብቲ ናተይ ግዜ ስለ ዝነበረ ዘይተሓዛት ከዓይ እንዳኸደ ሹት ዝሃርም ከምኡ ዝበደል ጫን ዝበለካ ማለት እዩ እዚኣቶም ከዓ ብፍሉይ ይገልፆም ኣነ ፅቡቕ ትሪባ ሙሴ ባሊላ ናባኻ ክንመፅእ ነናትኩም ተሞክሮ ክሰፍሓና እዩ ግን ሕፅር ሕፅር ክነብሎም ፍትና ዳርጋ ናብ ምውዳእና ኢና ኣብቲ ናይ ኩዕሶ እግሪ ናይ ዓድናኻ ክለዓል ከለኻ ተስፋ ኣስፋ ኣብርሃ ተጋጌ ዝያዳ ከዓ ዓቲኻ ብስኡ ምትእሳር ኣለካ ድሓን ክልቲኦም ክትንክፍልና ንዖም ከዓ ክንዝክሮም ከመይ እዮም ነይሮም ኣበርክቶም ኩዕሶ እግሪ ዓድና ሽዑ ናብቲ ናይ ማሕበርኩም ክንመፅእ መዛዘመ እዩ ፅቡቅ ኣለኻ እዚኣ ሕቶ ፅብቕቲ እያ ናይ ቀለ ተስፋ ስካዕ ሎሚ ነይሩ ዶ ትኹን ናይ ሃገርና ኩዕሶ ላዕሊ መኸለ ነይሩ ብርከ ቀለታ ነቲ ፀወታ ይፅሕፎ እዩ ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ዓድና ይኹን ኣብቲ ግዜ እቲ ሕማቅ ግዜ ዝነበርናሉ ግዜ ከም ቀለታ ዝሰርሐ የለን እዚኹም ኩሎም ተፃዋቲ ፈርዮም ደለዉ የቐለታ እዮም መፅኦም ኩላቶም በርከ ናይ ኩዕሶ ሰብ እዩ ካብ ሓማሴን ሒዙ ስካዕ ኣይባሕሪ ሒዝዋ ነይሩ ኣብ ኣዲስ ኣበባ ከዓኒ ንምሉእ ናይ ኤሌክትሪክ ሴዳው ሓላፊ እቲ ሰብኣይ ሓላፊ ከምዚኣ ገይሩ ኮፍ ኣቢልዎ በርከት ስለ ዝፈልጦ ሕጂ ከም በዓል ቀለታ ኩሉና ኣብዚ ሕጂ ዘለና ነይሩ ዶ ትኸውን ከምዚ ሕጂ ኣብ ኤርትራ ቆልዓ ተፈጠረ ኩዕሶ እግሪ ዘይፈልጥ የለን ኩልና ከም ብራዚል እያ ኣብዛ ዓዲ እግሪ እስካዕ ሕጂ ላ ናይ ቀደም ወላ ተፃወትና ወላ ሕጂ ኣነ ኣብዚ ከይድ ከለኹ መንገዲ ርዮም ካባና ላዕሊ እዮም ትፃወቱ ናይ ፌደሬሽን ናይ ካልእ ክህልዎ ኣለዎ ካብ ድሓር ተቐንዲ ዘላ ቀደም በዓል ሓማሲን ከሎ ይፈልጥዎ እዩ ግርማይ ካብ ኣንበሳ እያ ጀሚሮም ኣንበሳ ንኣሽቱ እንዳኸዱ በዓል ገዲል ድሓር ሓማሲን ትገዝኦም ጀሚራ ኣብቲ ግዜ ናህና ከዓ እንታይ ነይሩ
ናይ ቀበሌን ናይ ትምህርቲ ፋና ነይሮም ተጻዋቲ ካብኡ ከምኡ እንደተገብሩ ከዓ እዚኦም ንሕና ሕጂ ዘለዉ ፌደሬሽን ከምዚ ፕሬዚደንት ኢሳያስ ዝበሎ ንሕና ብሽሌታስ ቀዳማይ ካልኣይ ምስ ኣፍሪቃ ይኮንናን ምስ ዓለም ኢና እምበር ምስ ኣፍሪቃ ክንዋዳደር የብልና እግርኻ ከማልካ ማለት ሲኒማ ሰመሬ ሰመሬ ኣነ እኮ ሓቂ ዘረባ ከም ተጻዋታይ መጠን ከም ተጻዋቲ እዮም ዝነግሩኒ ነይሮም ገዲል ብዙሕ ኣይርከብኩሉን ግን ክብሉኻ ከለዎ ግን ከም ገዲል ዝገበሮ ታራ ማንም ሰብ ኣይገበሮ እዚኦም ኩሎም ተጻዋቲ በዓል ሓማሴና ኩሉ ግዜ ኩሎም እዚኦም ብዮም ሓሊፎም ዝበለጠ ዓላማይ ዝነበረ ገዲሉ ንፉዕ ናይ ጥቕሚ ደ ይሓስብ ንኻልእ ጥቕሚ እምበር ናቱ ደ ይሓስብ እዩ ዝገዲል ዝበርታ እዩ ናተይ ካልኣይ ገዲል ግን ትንዳሸል ዝሰርሕ ነበር ከዓ እሱ ከዓኒ ንመሰረት ቀበሌ ከዓ ላዕሊ ዝገበረና ከዓ ገዲል ዝበሃል ከዓ መንግስቲ ሰማይ ወርሰና ናይ ቦርቴረታት ንኩሎም ንበዓል ደሳለኝ ነዚኦም ቦርቴረ ዝገበሮም ከዓ እሱ ከዓ ክነቕቑ ኣይሓልፍ ኣቲ ተወሰኻላ ኣለካ ዲጋ ዓንቱ ኣቶ ቆለ ተስፋ ፍሉይ ሰብ እዩ ሕጂ እንታይ እዩ ንሕና እንታይ መስለና ናይ ኤልፓ ጥራሕ መራሒ እሱ ግን ናይ ቡምሉኡ ናይ ኤርትራ ናይቲ ፉትቦል ምዕባለ ይድርዮ ንዓና ግን እንታይ ዝመስለና ማናጀር ናይ ኤልፓ ስለ ዝነበረ ሕጂ ሓደ ግዜ እዛ ናይ ኣዲስ ኣበባ 26 ዓመት ዝገበረት ዋንጫ ሳልሳይ ግዜ ክንወስዳ ከለና ኣብቲ ናይ ሻምፒዮን ኤልፓ ቀልጢፎም ወፂኦም ሕጂ ተመሊሶም ማለት እዩ እሱ ግን ምሳና ተሪፉ ኣብቲ ዝነበርናዮ ሆቴል ምሳና ተሪፉ ልክዕ ከም ቺፖሊኒ ኣንጻርና እኳ ኤልፓ እሱ ከዓ ናይታ ኣንጻርና ጋንታ ኣቦ ወንበር ወይ ማናጀር መራሒ ኩሉ ወፃኢታቱ ባዕሉ ሸፊኑ ኣብቲ ዝነበርናዮ ሆቴል ምሳና መፅዩ ቀኒዩ ስጋዕ እቲ ፀወታ ድውዳእ ምሳና ሞራል እንዳሃበ ስለዝና እታ ዋንጫ ምስ ኣምፃናዮ ከዓ ተሓጒሱ ንሕና ከዓ ፍሉይ ክብሪ ሂብናዮ ማለት እዩ ምክንያቱ ንዓና ዝመስለን ንኣሽቱ ኢና ነርና ኣብቲ ግዜት ሕጂ እቲ ናትና ተሓሳስባ ቧዕ ባባቐለታ ዳ እንታይ ክገብር ዳ ምሳና መፅዩ ናይ ኤልፓ እንዲ ገለ ንብል ነርና ማለት እዩ እሱ ግን እንታይ ዝሪኦ ነይሩ ብሓፈሻተይ ምዕባለ ናይ ሃገርና ምስ ኢትዮጵያ ንገብሮ ነበርና ፀወታታት ንምምዕባል እዩ ዝስዕር ነይሩ ሕጂ ሓደ ግዜ እዚ ምስ ተመረፅኩ ንዓይ እንታይ ትብለኒ ብሽመይ ይፅውዓኒ ንዓት ዓንዳፍ እዩ ትብለኒ ሕጂ ኪለር ኢና ንብሎ ንሕና ንቺፖሊኒ ባባቐለታ ማለት እዩ ሕጂ ምሳና ምስ ዝኾነ ይድዕልል ሕጂ ክዕልለካ ከሎ ሓንቲ መልእኽቲ ይድሕልፍ እታ መልእኽቲ ሕጂ ንዓኻ ኣገዳሲት እያ ሕጂ እንታይ ኢልኒ ክትምረፅ ከለኻ ኣነ ከም እንደምረፅኩካ ትፈልጥ ደ ኢልኒ ኣይ ኣይፈልጥን እንታይ ዳ ኢልካዮም እሞ ክምረፅ ከለኹ እንታይ ኢልካ ኢኻ ምሪፅካ ንገለ ኢለ ምስ እዚ ትርእይዎ ዘለኹም ሃገረሰብ እዩ ፃባ ሰትዩ ዳዓበየ እዩ ወላ ሓደ ሰብ ዝኽእሎ የለን ሓንቲ ነገር ኣይፈልጥን እዩ ከምዚ ትርእይዎ ዘለኹም ከዓ ቴስዓ ደቂቕ ከመይ ከም ስታይ ይውድኦ ኣሎ ገለ ኢለ ከምዚ ኢለ እየ ምሪፀካ ኢለ ሕጂ እቲ ብልሕናቱ ረእዮ ሕጂ ንዓይ እንታይ ይገብረኒ ከምዚ እንዳስሓቐ እዩ ደብለና ዘሎ ግን ስጋብ ንዓና ኣብቲ ሃገራዊት ጋንታ ናይ ኢትዮጵያ ንኸምርፀና እውን ዓብዪ ተራይ ተፃዊቱ ምክንያቱ ምስቶም ዓበይቲ ይራኸብ ስለ ዝነበረ ዓቕሚ ነይርዎ ሕጂ እንታይ ክብለካ ደለ መሲሉ እኳ ኣቶ ቆለ ተስፋሲ ንኹልናስ ኣቦናይ ነይሩ ንኹሉ ተፃዋታይ ምስ ኩሉ ከዓኒ ፓቸ ብፍላይ ምሳና ክዕልል ከሎ ሕጂ ዓንተበይ ጥቕስ ኣቢናዮ ነይረ እዘን ቺፖሊኒ እኳ ትሰትያ እኳ ኸን እዘን ናተይ ግን ክልተ ምስ ሰትያ ባንኮ ስለ ድወፃየን እምበር እስኹን ግን ተሓቢእኽን ኢኽን ትሰትያ ገለ እዩ ትብለና ነይሩ ሕጂ ስጋዕ ከምዚ ታሕቲ ወሪዱ እዩ ምሳና ድዕልል ነይሩ ክብለካ ደልየ እሞ ሕጂ ቆለ ተስፋሲ ዓብ ተራ እዩ ተፃዊቱ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ኤርትራ ከምዚ ዝበለካ ባሊላ ካብተን ናይ ቀዳሞት ካብ ናይ ሓማሴን ኣትሒዙ ኣቦ ወንበር ኮይኑ ኣብዚ ናይ ኤልፓ ዳሓር ከም ዝበልኩኻ ነተን ንኣሽቱ ጋንታታት እውን ከማዕብለን ፈቲኑ ማለት እዩ ስለዚ ናይ ኣቶ ቆለታ ብሓፂሩ ካብቲ ብባሕሪ ብጭልፋ ዝመስል
نافتن محبراتكم كمتها حتى كنا بلا سفيح وعلال تجمير كيا أي منون يمكن كنودو خاص لنا فتنا يمودات علامة نها محبرات الواقم قريب تتأهلكم تأهلن أبي ينزلوا تاي علامة هاتين أبي لها نوع على خاعتي مسمني هذا لها وعجلي بزحت محبرات الله وجي نعبيت له خبنا دعابي مالتي مبزحتهم أب أمريكان كندان ولا أوروبا هنا له سلوت حدا محبر تدعابيه مالتي كله ناي بوشو فيلان حنتون ناي أزمارينو تبل على أب كندا إذناتنا خا كم درأهم مالتي جي أنا أنت أي غير مسيلو كازي محبر زخوس كمسرتو خلهم أبزنا كورونا جزي بمولهم أنا بالي لا ترحين عبيت دلنا حدا خاجونا له نا أدليس دتسعات نبره جيجي نبلا تدي كنا كلهم ناشتي كم بعلها ديفادا تريبا قالوا تيوم كعاد قدو دو خابنا حاجة أنا مشكلتي يوم سلة تسعاتكم مستوم عبيتن مستوم سقاب كل تشيح تسعيت أنا كل تشيح قريب مستسور كي ما يسخيله مالتي حجي نزمنا عشت تحتاج دلوسي أنا أنت زي أكيبيم سمنكو أكبامي زبل حسابات متين مالتي زي أخ أنا بحاجز نايمن تجمر ناي بره باتاتا ذكر دحركين كبالي الله أتو بره باتاتا تصعتين قراويت كانت إثيوبيا بسال ساي وانش أفريقيا نبره تقدلاي ناي كانت حماسين كانت تصعتين نبره مالتي حاجز بناتو جميرنا يا مالتي بعض استجمرت حجي زم حبر دعبي خي جمير انتاي غيرنا مالتي حجي ورلد وايد حجي او كل دلنا تصعت دنبرنا قالنا بلنا حجي تي ناتنا خستاي سقاب 270 داخلو نبرات تصعت دطرنفي اذناتنا محبر مالتي زخا كم زراعهم كله تصعتاي اتم داي موصون بمرالن بسنكن سلده فانونا نزي كاد قنه صوتاتا تاكايدنا مالتي اتم قالوت محبر كاني نزسناي تግባር ቆምኡ በብተራ ናብ ዝመጽኦም ከም ዝናትና ሪኦም ድሕገዝ ሓጊዞም ዲዮም ወይ ነበራት ተጻወት ዝነበሩ ምርኻብ ዲዩ ብዛዕባ ስፖርት ሃገርና ይሄን ሚሄን ምባል ዲዩ ክገብሩ በዚ አጋጣሚ መልእክቲ የማሐላልፈሎም ማለት እዩ ሕግለና ካብቲ ሕግታቱ ሕጂ እንታይ ድብል እዚ ማሕበር እዚ ድኾነ ካብ ፖለቲካውን ሃይማኖታውን ጾታውን ነፃይ ብዛዕባ ናይ ስፖርት ጥራሕ እዩ እቲ ናቱ ቴማ ማለት እዩ ሕጂ ከምዚ ግርማይ ዝበሎ ማለት እዩ ንሕና ብዙሕ ሓገዛት ኢና ጌርና ሕጂ እቲ ሓገዛት ግን ከም ልምዲ ንሕና ከምዚ ጌርና ክንብል ስለ ደይ እንደሊ ደስ ኢልና ስለ ድገበርናዮ ከዓኒ ኣብኡ ከሎ ዳሓን እዚ ማሕበር ግን ዓብ ሓገዛት ገይሩ ማለት እዩ ندق وصيهم كحكم دمصو دارغا 3 ديم 4 بتعنهم كم دملسو غيرو حاجز ابركيتي مالتي قال انتايو الله ابكينا تهرمو اب هيوتهم حما دخدو كوميتاتون لو مخمانا لنا غاطامي دحر كتريوهم بتكبار مالتي انتاي كن حجز كم دلنا غيرنا لنا قال أب عامت 120 دولار نخفل زيا تا ناقدن كتكفل عدلكاي أو تخالي حاجزات نقبرو فولنتاري جي هذا سب فيديو وتيو أناونس خبر كله خمسين حاجز دليل له خمو حواتي انتي تحجزون خبلونا خلو جي تسب كاني بروخي ارتراوي سقاب حجي حق زرابا صبوق يدخي دلت محبر أدماء يدلو كم زرع أخو موخ عني تحبسكم ناخد تكونوا تسفى قبر مغنياتوس سقاب حجي مس فاميلينا جزيه وسدنا مستي عب سبورتاوي نتفتا دلو إنا نقوي دلنا سقاب حجي دحري إنا نقوي دلنا سلازي زي مسلتي ناي محبرنا من البعد درس عكونا قرت له خاني زي يوم بصوتري مع الهدي بادا يوسخ له مالتي أنا توسعت لهني بزي محبر زبلا عتي كبس قولهم زخيل نعتين موسين بلكي الصوم تزي قوروان يوم دتخون
أنا خمس لهم عمل تحجزكو عمت يزمت كم لهم عمت تحجز يفلتن فنكل كيدنا أبز تصعيتنا عرقتنا رئينا زحمو رئينا حجزوا منا سلا مشين عتيلي زي قبل يدري تا محبر الله وي محبرات هلو من جرايم سبورتاويان تفعلي بوتا نعلم دلهم أمسارته خاتن قابلنا وعلو عتيت إعلاماتون كما يقصقص الله تهرموا الدولي إعلامات كنت أبتقوا عسى في الله كأتورك توضل لهم صبو كل جزء أفحر بالنا عالمين هذا لنا بأوروبا بعلو بعلتي تا محبرتكم كلها محبر جرايم سبورتاويان بدقة تطريفة عتي حاجة تطرنف كلهم مجمرة بمسكرين بعد تفرع قال نيرو مالتي دحر مثال برج كوينو زقعز حسب أنكيلو أمتي مالتي عتي تدمصو أنا اسم زمن سيات تصايتي مسوم عبيتها تصايتي اسك نزعم كمان كترنهم تطرنفنا أنت غناسي اسك دين قعز زبل حسب مسمسة ما كلنا فورورد جيرو مالتي حسب دحر كلنا هو احنا صبو بأوروبا لهم بأمريكا لنا بكندا كسب أفريقيا لهم هماني ساوث أفريقيا نيرو حجرات يحد نيرو لقنا بجوبا لهم مالتهم تطرفنا من راحتي أو حد كتما ككلتها توكلت خويناها نز محبر نهو جرنا مالتي حجز إنه هنجبر مفلا يقولون بزخون يقولون سم مفلا يقولون صوتها فلني دكرسيون على الله دعاتهم سنة سب أبغنزب يكوننا نحن زيادة حاطور لنا أبت مجنبرة طرنا في نايت محبرنا نسب حاتنا كمون حتى كلنا ها جون واحد لك هذا الجنزب كا جدني فنزل بالك ممبرشيب نعمت 220 دحر طرنا في كونكا تخاف الكونكا اللغة ولا لها مالتها عم سب كاونت فلت مالتها حجي إحنا مجنبرة أنا جنبرتينا بزينا عداتينا نخمت مالتين زيادة جون نتدواس أب معرضهم كاتراي دفالت الله ديفالت الله بسمع دعاته الله بردي دعاته الله بزح نجار نير مالتين حجي متأخر تجارة عب جرمن كلتا عمتها كايدهم عتي قبل الله ما جرمن كونو كبيرو بات أكيبهم ناخدو هاي تساتفنا لك هاي أمريكان كندا نقول تساتفنا قاب أوروبا جن قاب استفل على أوروبا مالتهم نرويج سويدن سويسرلاند جرمن قال له كله أوروبا طلعان بعبي بعال باليلا مصروف عيل شعاي قال له أنتم محبر تطرفهم حساب صبوا بقى فيديو تقريص أب كأنه هم نحضر لنا ده مستطاف مالتهم مدحان كل سب كستافوسي لو ما عمت أبتا نفكر سلامة ودسي تكون هاجرنا أو زين وجبرون تبعيلنا نزح الجناب بتاع آخرنا نخل متسمعتيو تورا ديمنا تو أولا دبانها نبحكي بسناي جبري جرنا أنا جميرنا هنجمرة ولا كم زبالكوا قدم جنزب عقداسيو يبزحوا حدا إحنا علينا مالتا يكون حدار لنا نبرا لنا جنزبنا والمجمبر يا متاعي كانوا علوهم زلنا نفلتينا بو ملكا غوسغوس مستوغوسغوس حجزتي جبر سناي علو كومها ما حبرنا خوينا سب صقاها نبذنا مصوا على جزب تديكونسي بنبرت جيروم حاجزومنا خام عليها ميدي عليها بزح نجر مالتي ابزيا مصيناها قليح نبل علينا مالتنا صار حجي توددر تخايدو صبوق جرنا كايدنا كنبل بعد مول تسفاي قال اشتات كله غلي كن نتدعى بيسألي خاطري صبنا نجر كم نبرة مالتي هذا سو كلاي عم تحققاس بزح حاجة زي كون كان تبركت حلي كجذب جن تمذكر كعلى الخلو سجلوها نمن تذكر وتصع مسحة متصعد خانبرة تحتي هذا حريقة كم يمسلك عزيزنا تمايتنا كلنا تراينا أكثر نتوه مالتي كم زنايتي مال حج عود صراحة ونزجبرنا وعمنا عين صوران حالنا ونعم درب إحنا جر كوين مالتي يكون جن تمذكري عندي نتي ناس انتهى بركتنا نتي ناس نمن ذكرنا نتي ناس انتهى عينتك هو فتيرنا بالزبل بترنف كابزين باطع خينا 4 معالتي كم حاد سدرا أب حنت بلدين أب حدنا تمجبنا بونا ستنا دعنا بفقرة أنا حالنا بحالنا بعدنا نملس مالتي سلازي وتصيت صبوا وتصيت كوينو إيوه نبلسي مسكر ناب حزبني هاتفنو تخكايد صراحة سبكا ناتفر دهبكا مالتي حاجة كابزي يتم بقاس نعولهم بقاس كا قندقني قنعنا بقنعنا تبقسنا عتي غما عبا حاوي أنا خمنشتي حاو
ካልኦት ከም በዓል ትሪባ ወላ መዘና በዓል ባይላ ዓበይቲ ኣሕዋትና እዮም ንበዓል ባይላስ ንደፍሮም ከማን ንሕና ስለምንታይ ካብ ፍቅሪ እምበር ከምዚ ንኻልእ ኢልና ይኮና ንደፍሮም ግን እዚ ሎ ክንብል ኮልና ቁርብ ሕይል ኢና ክንምልስ ኮልና ንስለ ዕቤት ማሕበርና ኢና ማለት ኢና ከምዚ ኸ እንዳተራዳእና መፂና ምሽ ብዘይ ዝኾነ ነገራት ከዓኒ ዕንቅፋት ክሳብ ዛ ሰዓት እዚኣ ከየጋጠመና ኸ ብፅቡቅ ኢና ዛዚምናዮ ኩላና ኣነ ድሕርሶም ክኸይደ ዓትየብ ድሕሪ ገለ ትሪባ ከምኡ ባሊላ ካልኦቶም ደለዎ ከዓ ማለት እዮም ብከምዚ ኢና ዳርጋ ወዲና እሞ ልዕሊ እዚ ደሎ ኮይኑ ይስማዓኒ ልዕሊ ሰብና ከዓ ኣየበርከትናን ናይ ባሓቂ ስለምንታይ ዘኪርና ዳ ክንኮን ንኽእል እምበረ ኣይበርከትናን ንሕና ካምፓኒ ኮና ከካብ ጁባና ውፂና ንገብሮተን ቁርብ ራቦ ግን ንዝሓመሙ ክንሕግዝ ብሂወት ከሎ ዋላ እውን ዓቕሚ ዘይብሉ ሰባት ኣጆኻይል ካብ ሞራል ንኽንህብ ተዘራሪብና ስለ መፃናስ ኣብ ግብሪ ከዓ ንኸነውዕሎ ብሕጂ ካብዚ ድዓቢ በዓል ሙሉእ ተስፋ እየ ትሪባ መዛዘም ቅድሚ ምውዳእና ናብ ሙሴን ናብ ዓትየ መወዳእታ ቅድሚ ምጋሮም ትውስኹ እንተሊካ ለቦዋ መልእኽቲ ተሊ ምናልባት ኣነ ከም ንእሽተይ ሓቦም ንእሽተይ ተፃዋታይ ዝተመክሮኦም ደድሕሪኦም ምስ ዓበይ እቲ ቀንዲ ንዓይ ዝደረኸኒ ወይ ድማ ነዚ ማሕበር እዚ ክኽተሎ ወይ ድማ ንዖም ፈሎ ክገብሮም ዝገበረኒ እቲ ራእይ ክትሪኦ ከለኻ ጅምር ከሎ ቀሊል ይመስል ግን ዓብይ ዝኾነ ኣጀንዳ ወይ ድማ ዓብ ዝኾነ ስራሕ ከም ዘለዎ ተረዲኤ ሳቶም ከማን ካብ ላዕሊ እዚ ኩሉ ክብረታት ገዲፎም እቶም ንኣሽቱ ከመሓላልፉልና ተመክሮኦም ሕሳቦም ኣድኒቐዮም ማለት እዩ ልክዕ ሃዲባዳ ኣብ ካልእ ስቴት ኮይኑ እቲ ሓሳብ ምስ ኣካፈለኒ ወዲያው ኣትየ ማለት እዩ ኣይ ፀናሕኩን ሰከንድስ ንምንታይ ተልካ እቲ ሰንሰለት ከም ዝበለካ መሳገሪ ብሪጅ ኮይኑ ሶም ንዓና ሒዞምና ክኸዱ ንሕና ነቶም ምናእስና ማለት እዩ ሳቶም ዓብ ተመክሮ ኣለዎም ንሕና ድማ ድሕሪኦም ኮይና ነቲ ሓሳብ ፈሎ ጌርናዮ ማለት እዩ ብዓብይ ኸ ከምዚ እቲ ማሕበር ዕላምኡ ደስ ዝብለካ ንጹር ዕላምኡ ነቲ ሓዲጎሞ ዝኸዱ ስፖርታዊ ዝኾነ ነገር መስበርቲ ናይ ብርኪ ድዩ ሕክምናታት እዚ ዝበለፀ ዝተገብረሎም ሰባት ዝክር ከለኹ ስፔሻሊ ሕጂ ከም ያሲን መሐመድ ብርሃን ኣብ ሃገራዊት ጋንታ ንፍዑ ተፃዋታይ ዝነበረ ምዘጋጠሞ ናይ ብርኪ ማሕረምቲ ኩሉ ሰብ ኢደኢድካ ኢልዎ ማለት እዩ ሕጂ ናይቲ ማሕበር ኣስተዋፅኦ ኣብቲ ውልቀ ሰብ ከምኡ እውን ኣሎ በዓል ኤፍሬም ደስ ብለካ እንታይ እቲ ደስ ዘብለካ እዞም ሰባት እዚኣቶም ሲ ስቕ ኣይበሉን ኣይተሓብኡን ብዙሕ ስፖርታዊ ኣሎ ግን ተወፊዮም ኣብቲ ቅድሚት ኮይኖም ክመርሑኻ ከለዉ ሲ ልክዕ ዓበይቲ ኣሕዋትካ ዝኣዘዙኻ ምግባር ወይ ድማ ናታቶም ኣሰር ምኽታል እቲ ዝበለፀ ኮይኑ ስለ ዝተረኣየኒ ናይቲ ማሕበር ራእይ ከዓ ንጹር ኮይኑ ማለት ሲ ብዘይ ኤክስኪውዝ ወላ ሓደ ምክንያት ዘይብሉ ንኻልኦት እውን ጎስጓስ እናገበርና ኣብቲ ዝቕመጦ ከተማ ናብ ካልኦትን كأتو خمس اللوم تمحبر كأقصرون دابر كتخيدو كابزن لعلون كبركت بحجي نزل نجار اليوم نسبة أبزع عدس تجبر نجار كار يوم ولو ترى إخاء ولا حنتي كومبرومايز كمزن تولا يكونن نترتيع مالسي سبورتز ملك تراي مالتي ليلان وليلان زي بولي نزخون سب حاجة عزيز محبر زمالتي زي سبورت نايز سبورت علامة مالتي نزخون سب ليلان وليلان أي جبرني نزخون سبورت عايز حجز إيفن كمان أنا استساعف كله على عتيز متى أبي تبيع مع زجاج طمو نايت أنا تجا كله تي كند نقص وعلنا تتعاطي نمسز مسل زبلنا يوم جزاتشو مالتيو أب إرترا ننوح عمل تتعاويت مسكان تاج بوليني بتعنا مهنيات أب عدوى تدربين إحنا على لانغ لينا نايبلنا يتبيع جن محفل شو سبورت زغونة جزاتشو كافتم حدا بزا محبر زيا إرترايت محبر زت حجز تتعاطيو بأنبسا أبيلو تعاليو بعبي عتيه فلتي أو أنت ساتفنا هنا عجز إذا محبر زي نمان نمسب ليلان ليلان زي جبر محبري طعمي أزيو زهر عكاي سو هاجر سلزغيره ويد ما زي قلنا سلزغيره إلنا تزبر كتو أبر كتو أبي إرترا شل لا يبلناين بلك تزجب أو حجزات تغير لي مموداتا بالله كم زازم خافونا تبلوت اللي كا أنا كل جزء عمت هزمت كم نايل ما عمت جن بزح
تحجز كل تحجز بزعمة تحجز بركة خمس بالكم مجمع مالتي أمانيل موسى البالا زوم طلاب زيها عرقتنا تصوت زبرو كل زحمهم له زبلوا مرعيس زعمة تحجزه الحركاني أنا عمت كما تقول لهم ما يري فتني خمسي نفنكل فنكل كاني بتعم تحجزه زي لازم نوركو سلزقوبكوا بتعم تحجزه حزبنا خا كل سلام يدلو أو كان تخيط كلها بس مرات متخلقها لأنه هنا خايو بس مرات تبصيهم يوم الصبح لهم اسرع عمت كتقول نص تقول لكم علميكم قلتكم متو تقولكم علقو باليلا تشاو تشاو عتي مزازم برنابل لو باخ حلف تليو ابت محبركم كم نعبيت حجاز تبلون تليو كل سب كابه بوغونو سمعوكم نزغاطامي كحلف الله تلولوان مزازم مجمريا نعاهم نزوم تيم ناي سينما سمرة بطعمي نمسجنكم زيكم وفيكم كل قلوتكم قاب كل قابقن عنا مسانا تصرحوا سلازلكم قبل بي مسجنكم بشمز محبر مالتي قال زي قعزود مصانايو سلسته جنريشن الراخيمنا قداماي ولودو خلاي ولودو سالساي ولودو كابز دعبي صقايلا سلازي بحصر زباله بزي مصانايو قعزو وي بزي محبر زتجبر بلان 900 عود سلازنبره ناي بحقينا حقوسات هاجرنا خاني كمزي حجز اللاتو بسلام يقصللنا نزمت دولو عمتات كات دحر حدا عمد دي دحر خلت عمد كاني كابزن لعلي كوخونلنا تسفاي قبر እንደገና ደጊሜ የመስግኖኩም ይቀነልህ ዝሰራየ ምዕባለታት ብዙሕ እዩ ብቲም ከድና ማለት እዩ ብግሩፕ መጀመርያ ዝኸድናዮ ግንባር ጊንዳ እዩ ብግንባር ጊንዳ አቢልና ድማ ጋሕቴላይ በጋሕቴላይ አቢልና ድማ ፈንቅል አፍተ ሃገራዊ በዓል ተሳቲፍና ዓብ ዝኾነ በዓል ነይሩ ኩሉ ነገር ብቀፂልና ግንባር ደቀ መሓረ ስጋብ ቴስዓን ሓደን ዝነበረ ቅድሚ ናጽነት ሰሰው ተጋደልቲ ስጋብ 3373 ናይ 65000 ስዋኣት ማለት እዩ አው ነናቶም ዝኸውን ክስታይ ተሰሪሑ ብዓብዩ ድማ እቲ ሓወልቲ ዝስራሕ ዘሎ ኩሉ ካብታ ሴንቲሜትር ንሴንቲሜትር ዓቢ ታሪኽና ኤርትራ ማለት እዩ ትስካላታት ጀሚርካ እቲ ሜትሮታት ጀሚርካ በቲ ማእኸላይ እዚ ዝስራሕ ዘሎ ማለት እዩ ካብቲ ሓደ ዓቢ ብድሕሪኡ እውን ቀፂልና ናብቲ ናይ ሶላር ሲስተም ከድና እቲ ናይ ሶላር ሲስተም ከዓ ወላ ሓንቲ መዳርክቲ ዘይብሉ ርኢና ካብቲ ሃገር ሓደ ምዕባለታት ትኸዶ ዘላ ማለት እዩ ደጊምና እውን ዓላ ወሪድና ኣብ ዓላ እውን ኣሕዳር ቤት ትምህርቲ በቲ እዚ ብናቱ ውሽጣዊ ዓቕሚ ብዘናይ ወላ ሓደ ደገፍ ማለት እዩ ብምሉኡ ላቦራቶሪ ድዩ እቲ ላይብረሪ ድዩ ብምሉኡ እቲ ሰራዊት ክመሃር ፀኒሕና ኣካዳሚያዊ ትምህርቲ ማለት እዩ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ብዙሕ ወላ ሓንቲ ንሕና ዝረኣናዮሲ አንኤክስፔክትድ ከምዚ ዓይነት ተጸበኹን ከምኡ ብጣዕሚ ኣብ ካልእ ኣማእቶት ኣብ ገለ ተዋፊሩ ዘሎ ማለት ኣካዳሚያዊ ከዓ ብዓብዩ ይኸይድ ከም ዘሎ ርኢና ማለት እዩ ዝሕጂ ካብቲ ሃገር ትገብሮ ዘላ ምዕባለ ግን ብውሽጣዊ ዓቕሞም ናይ ወላ ሓደ ሓገዝ ዘይብሉ ማለት እዩ ርኢና ማለት እዩ ምዕባለታት ኩሉ ግዜ ምዕባለታት ሃገር ከተተኩር ካለካ ከመይ ፀኒሕኩም ዝብል ኣነ ሕጂ ድሕሪ 20 ዓመት እየ መፅአ ምስቲ ገዲፈ ዝወፃኹን ብፀንሓንን ድፈላለዩ ነገራት ኣለዎ ኩሉ ግዜ ምዕባለታት ክመፅእ እንድሕር ኮይኑ ናይ ኩላህና ኣበርክቶ ሓገዝ ከድልዩ ምዕቡል ነገር ኢና ከዓ ህንፅበ እንደሊ ብሕጂ ማለት እዩ ካብ ዝድራናዮ ማለት እዩ ብውሽጣዊ ዓቕሚ ሃገር ስለ ዝኾነ ናይ ግድን ክድነቕ ዘለዎ ነገራት ከዓ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣነ ዋላ ካብታ ትማል ንዓይ በቃ ብሂወተይ ብዕገበትኒ ድላይና ንክንዛወር ጢጥ ንኽንብል ድላይና በቃ ክንዛወርሲ መቃብር ሓርበኛ ማዕረ ከመይ ይስማዓካ ግንባር ጊንዳዕ ማለት እዩ ኩላና ወሪድናስ ናይ ግድን ክንዕዘብ ስለዘለናስ ነቲ ፅርግያ ተረጊፅካ ትከይድ ነፍስኻ ክሳይ ዝገብረካ ማለት እዩ ኣብኡ ተኣሊና ዘኽሪ ሰማዕታት ጌርና ማለት እዩ ንባፅዕ ወሪድና ገርጉስም ከዓ ሓንቢስና ኣለዉ ኩልትኡ ድረ ነገር ባፅዕኻ ርኢና ማለት እዩ ካብኡ ንላዕሊ ከዓ ንክስራሕን ምዕቡል ነገር ንክመፅን ከዓ ሙንየትና ማለት እዩ ብድሕሪ እዛ ናይ ናብ ረሃባታ ንኸድናያ ከዓ
بطعمي تدحق سكان نجر لنفسه كوفهم نتم قولسي حتيتنا ينبونت كابي مزيخا كابي فعبت كابي مزيخا كام نافع فطر كيبولو عينهم عين مالت برهان عين مالت هوت يعني حاجة بغمي يناببو بغمي تنابيبو ما أويوكو عازو ورد سبسي عزم نحركوين سابكو مخو على الله نفسه فتشان نحركوين ورد سبسي ويا مقابر وعيلوكم متسع الله وي أبتصقم بوتا خير الله شعو أنا مني ختم اللي حركون قام مالتي يا أزنا عند عين صورة أنت مال دراخو بزح نعاي كمهرن دخلن بزح زراخو نجرنا الله نحنا مسكت عيننا أنت نجبرنا على لنا ساعتهم كان عين صورة نكوين مولو معلتي نصحي خير أيوة دفني لهم كلها جن بتجبر الله ما بتوشتر الله حاليت بطعم أنا أدميرهم كان صريح جنبير كام جنبرها بقى كاتل تدويلا نغلاسهم كأتو خلو دجبرو أكايدا ولا تمارس لع 250 وخلو قلتنا أزدار البنام كم يجرب تسرع معاتهم سن إحنا عيرين بلويلنا نحسن قبرنا كم يجرب تسرع معاتهم ببوتهم كون في لمسي بطعم النايدا غير يدقر مكا حجز انتاي كابت تمرت المتسوي كحبتي عود صنح أجابات مالتي زي تبي حط الربا مالتي مع بالتاتني هاجر كاني أب سولارات على لك بزح نجارات ترف له يلا نصعب كعا كلها أنا متحبار مالتي باركس زغوركم تخالتلتي سينما سمرة نايلوم تنحيتنا مس أبتفعلي جزي تتعاد تقعس أجر نورو موسيقى داني بالليلا أمانيل ياسو عتي موسيقى تغلى مريم ديوادا سؤالهم من تجاي تريبا تفعلي حساباتي ومنايا ما بقى قصو نايت محبر بعبي خا دحيت من يسوم كات تذكرات أكفيلهمنا لو بحد معلتي زودا يكونن تفعلي تذكراتهم كلهم خليجن نلهم بجن بزا بزبلت كنود عن فترينا ويوديني علينا حساباتكم ريتهم تليون أبتنا كومنت بوتاخت تعرفونا تقوليهم لايك شير بمجال كان الشانل تتابعوها تسفان قبر أبزلنا نقولنا سلاين عنا من لكم تسنين نقولنا